السلام علیکم. اسی وقت اسی بادشاہ سنا دربار اٹھی اسی اندنو وزیر اسس ارادی کی بادشاہ زیاد پسند کرے کے اونا وجہ داس کی دا وزیر باز زیادہ سمجھدار اس ایلو دا کی او بادشاہ نا مونا ایرت انگیز اویت کرے کے اور وار وار اندم مسک کی اندن اویت کرے کے ارا کی حقیقت اللویر ولے او دی ایت بنتنگ نا طریقہ بس سکے دن کی عام بندگا کسی ٹیلو انجیلس مرے رہے اندہ وڑ بادشاہ نا ارا کی ایلو وزیرہ کسر او دا وزیران باز جیلس مسر ہے او سوچا رکھ دا دے امر نقصانے تن امر بادشاہ نا مونا دانا عزت کم کین اور تینا عزت بڑھائے فن دا وزیرہ تٹی اسے اندنو وزیر اس کہ او کلان زیادہ اندا وزیرانو شنگا کے اسی وقت سو سوچا کہ بادشاہ نا مونا ای اندنو ایرت انگیز ہوئی تسکیو کہ بادشاہ ایرام مرے کنے انام و اکرامے تے اور دا وجغان اے وزیر نا عزت بادشاہ نا مونا کم مرے کنا عزت بادشاہ نا مونا بڑھائیں گے اسی وقت سندم مس کے دا وزیر بادشاہ نا دربار اٹھی سلوکس اور دا دے بادشاہ تو ایت کرنگ نا موقع ملا دا مونی مس بادشاہ پارے بادشاہ سلامتی گڑاس عرض کرنگ خواہے بادشاہ ہو دی اجازت تس تو دا بادشاہ پارے بادشاہ سلامت ارا وقتا کی میلنا کنڈا بس سٹے تو اسی حیرت انگیز و واقعیس پیش بس او دا کے ارا وقتا ہی بس سٹے تو کچک کسی نا خلونزنگ نا توارے بنگوٹ دا انگوراٹ انگوراٹ ولی کنے کچک نظر بتوے ارا وقتا کی غورر دا آواز بنگوٹ تو دا آواز جمرہ تا زیا نس جمرہ تا زیا کچک خلونز آ گئے بادشاہ ارا وقتا کی دا وزیر نا ایتے بنگ تو باز سخت غصے بس اور پارے گستاخ نیکن تو دروغ تڑے سے کچک کمر جمرہ تا زیا اننگ کیک اور تینا سپاہی تے حکم تس کے دا گستاخ انگا وزیر گرفتار کبو سمجھدار انگا وزیر ارا وقتا کے دا حال خنا اور بے وقوف انگا وزیر نا دا بے وقوفی خنا تو مونی پیشتما اور پارے بادشاہ سلامت ایگڑا سرس کرنی خواہے بادشاہ او دی اجازت تس سمجھدارا وزیر باز احترامت پارے بادشاہ سلامت دا وزیر ارائی تی کرننگٹی اویت سچے بادشاہ رفعی یانتے کہ دائی تمر سچ مننگ کیک کے کچک جمرہ تا زیا کائے اور امے کا خلونزے تو دا سمجھدارا وزیر پارے بادشاہ سلامت اصل قصہ دا دے کہ کچک کے ایسے بانز اس شکار کرے سس اور وہ بانز کچک کے ارفیسس جمرہ تا زی اٹھنا کے دا وزیر کچک نہ توارے بنگ لیکن جمرہ تا وجغا نئے وہ بانز خنا نئے کچک کے خنا وہ اندہ سمجھا کہ جمرہ تا زیا کچک کسے اور کچک خلون زنگٹیے ارا وقتا کے بادشاہ سمجھدارنگا وزیر نہ ایتا تے بنگ تو بے وقوفہ وزیر نہ ریائی نہ حکومتس بے وقوفہ وزیر نہ ارا وقتا کی جان بچا تو سمجھدارنگا وزیر نہ کنڈا اورا اندن لگا کہ وہ سوچنگٹیے کہ دا وزیر صرف تینا سمجھداری نہ وجغام بادشاہ نہ خڑکاف بلکہ دا ارائی تے کہ کوئی تے بنتننگ چائک پاننگ نہ مقصد دا دے کہ ارا بندگا کا وقت طاقتور آتا دا کنڈا نیکنڈان موجود مرے رہے اوفتیٹی پین خوبی مرے یا مف لیکن دا خوبی اوفتیٹی ضرور ارے کہ کوئی تے بنتننگ چاہ رہے